سال ہک حادثہ تھئے۔ ٻیا ہک حادثہ تھئے سندھ دے وچ۔ غریب سارے 12 ڄݨے 7 لکھ روپے دی رقم چائی ودے ہن۔ موبائل فون ہی سارے کنے ہن پئے۔ کھسیندے او پن ویندے۔ تساں ساری عمراں لٹو کھڑے، تہاکوں او نہیں سݙیندا۔ تہاݙے اتے جیڑھی لعنت لݙی ہے سی، تساں ہی کوں چائی ودے رہو، اتھے ہی ودے رہو۔ نشئی، بے روزگار، پیو ماء دے نافرمان، یا چھوہریں کڈھݨ والے، یا فون دے اتے ٻنہیں دے چھوہریں نال عشق لڑاوݨ والے، ایہے کریکٹر نظردن تہاکوں وسیب دے وچ۔ جیڑھے چار چار رناں جو پرنین، چارے کوں ٹک ٹاک they اتے آندے نے۔ روڈیں دے اتے گھوٹے لائی بندے ولا رنیں کوں ونڄ کرے اتھے ٻلہا رہندن، کرسیاں دے اتے چڑھا کرے۔ تساں ساریاں کوں چھٹی ہے ادا، جیڑھا کجھ کریندے پیو کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙینہوار ہے اڄ، 9 تاریخ ہے ذی الحج دی، 26 تاریخ ہے مئی دی اور 13 تاریخ ہے جیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میݙے نال ہک حادثہ تھئے، ٻیا ہک حادثہ تھئے سندھ دے وچ۔ انہیں ݙونہیں حادثیاں دا تہاکوں حال ݙساں۔ ایں کنے پہلے گزارش کر گھناں کہ اڄ حج دا یوم ہا، تساں ساریاں کوں مبارکباد ہووے۔ وݙا ݙینہہ ہے، عبادتاں کیتیاں ہوسن۔ اور میں دعا منگداں کہ جیڑھے لوگ حج دی سعادت حاصل کرݨ سعودی عربیہ ڳئے ودن، انہیں کوں اللہ محفوظ رکھے، خیر خوشی نال اے سعادت حاصل کرن اور خیر خوشی دے نال اپݨے گھر ول آون۔ اللہ تعالیٰ ہر مسلمان تے رحم کرے۔ کل عید دی ݙینہوار ہے، تساں مصروف ہوسو، میں ہی مصروف ہوساں۔ جے ویڈیو نہ آ سڳے تاں سمجھاہے کوئی عید دی مصروفیت، ٻی کوئی ڳالھ کائنا ہوسی، کیونکہ قربانی کرݨی ہے۔ اوندے بعد ولا رشتے داریں کوں ملݨ جلݨ میں ضروری سمجھینداں۔ کوئی بیمار رشتے دار ہے میݙا، میں وینداں، یا جیڑھے فوتیاں تھین نا، جیویں میݙی چاچی فوت تھئی، میں اتھاں ونڄݨ ہی ضروری سمجھینداں۔ تے اے فرض ہوندا رہندے ساݙے اتے رشتے داریں کوں ملݨ، عیادت کرݨ یا تعزیت کرݨ، اے لازمی ہوندا رہندے۔ خوشی دے ݙینہوار اگر تساں کہیں دا غم ونڄ ونڈیسو تے اوں کنے وݙی ٻی ڳالھ کوئی کائنی۔ اللہ کرے تساں ایندے تے پیروی کریسو۔ کل میں ویڈیو نہیں بݨا سڳیا، کوئی میݙا دوست جیڑھا ہے نا، او لاہور وچوں آیا ودا، اونکوں ٹائم ݙیوݨ ضروری تھی ڳیا۔ تساں پریشان تھیندو، میکوں پتہ ہے، بھالا ہوندے تہاکوں آسرا ہوندے۔ عید دی چھٹی دے اتے گھر عید مناوݨ آندے پئے ہن۔ ظاہر ہے انہاں کنے پیسے شیسے ہی ہوسی، پتہ نہیں چوکھے جیڑھے شودے کمائے پیا۔ موبائل ہی اڄ ہر بندے دے ہتھ ہے۔ کوئی چار پنج موٹر سائیکلیں والے آئے ہن، رکشے کوں روکے نے، انہاں دی تلاشی گھدی نے۔ انہیں ساریاں کولوں پیسے وی کھس گھدے نے، انہاں دے موبائل وی کھس گھدے نے۔ ہݨ ݙسیندے پئن کہ او غریب سارے 12 ڄݨے 7 لکھ روپے دی رقم چائی ودے ہن۔ موبائل فون ہی سارے کنے ہن پئے، کھسیندے او پن ویندے۔ ہݨ غریب آدمی کتنی اپݨے اتے جبر کر کرے نا، محنت کر کرے تو پیسے کمائے ہوسن۔ ولا ضروریات ہوندن۔ جیڑھے مزدور آدمی ہن، انہیں دے پہلے لکھیاں پیاں ہوندن مجبوریاں۔ اتنی پیسے اوݙے خرچ کرݨے، اتنی اوݙے خرچ کرݨے، ٻال آہدی کھڑی کپڑیاں دا، ذال آہدی کھڑی جتی دا۔ میں مثال دے طور تے آہدا پیاں۔ ظالم لوگ ہن، خدا دی قسم ہے، ہوندے علاقے دے ہوسن اپݨے دے، ہݨ پریں والے چور کائنی ہن پئے، انہاں کوں لٹ گھدے وے، انہیں دی عید برباد کیتی ہے وے۔ او کیا ونڄ دھی کوں منہ ݙکھلیسن، بھیݨ کوں منہ ݙکھلیسن، اماں ابے کوں یا ذال کوں، انہیں کوں پھکا کروائے وے۔ اے رزق تساں ہمیشہ نہ کھسو، تہاݙی سوچ دے وچ خلل ہے۔ ہݨ اے سوچو کہ اللہ تبارک و تعالیٰ دی کجھ مخلوق جیڑھی ہے، او اتھوں پیسے بھر کراہیں سعودی عرب ڳئے ودن، سعادت حج دی حاصل کرݨ، نیکی کماوݨ۔ تہاکوں اوݙے دی توفیق ہی نہیں تھئی۔ تساں ساری عمراں لٹو کھڑے، تہاکوں او نہیں سݙیندا۔ تہاݙے اتے جیڑھی لعنت لݙی ہے سی، تساں ہی کوں چائی ودے رہو، اتھے ہی ودے رہو۔ او مزدور ہن، ولا محنت کریسن، او پیسے کما گھنسن۔ لیکن تہاݙے زندہ رہݨ دے اتے افسوس ہے، تہاݙے کم دے اتے افسوس ہے۔ ہݨ میں ݙوجھا حادثہ ڈسکس کرینداں جیڑھا میݙے نال تھئے۔ اے جسمانی حادثہ نہیں کہ میکوں سٹ لڳ پئی ہووے، میکوں گھروڑ آ ڳئی ہووے، زخم آ ڳیا ہووے، کجھ تھی ڳیا ہووے۔ اے روحانی حادثہ ہے، ذہنی حادثہ ہے۔ میں اپݨے وسیب دے وچ مختلف لوگ کم کریندن، او فلماں بݨیندن۔ ہݨ رواج آ پئے، عید دے موقع دے اتے اسیں تحفہ ݙیندے پیوں تہاکوں۔ فلمیں دے ناں کیا ہوسن؟ چندرے چوک تے، چرسی ڈھولا، ترائے نکمے، اݨ پڑھ ڈھولا، فیضو ککڑ باز وغیرہ وغیرہ۔ اچھا، میں ایں چیز دے اتے بہت برا فیل کریندا ہامی عرصہ دراز کنے۔ میݙے انہیں لوگیں نال روابط کائے نہیں جو بھی میں انہیں آکھاں کہ تساں اے کیا کریندو۔ دعویٰ اے ہے کہ اساں سرائیکی کلچر کوں جیڑھا ہے پروموٹ کریندوں۔ بھی تہاکوں چرسی، نشئی، بے روزگار، پیو ماء دے نافرمان، یا چھوہریں کڈھݨ والے، یا فون دے اتے ٻنہیں دے چھوہریں نال عشق لڑاوݨ والے، ایہے کریکٹر نظردن تہاکوں وسیب دے وچ۔ میݙے وسیب دے وچ تہاکوں پڑھے لکھے لوگ نہیں نظردے، مصلحت پسند سردار نہیں نظردے، جیڑھے قتل و غارت کوں رکویندن چا۔ او لوگ نہیں نظردے حق تے سچ الاوݨ والے، جیڑھے کہیں وی صورت دے وچ کوڑ ہی نہیں مریندے، حرام ہی نہیں کھاندے۔ نیگیٹو چیز کوں ہمیشہ دنیا دے سامݨے کیوں رکھدو؟ میݙا وسیب کوں خراب کیوں کریندو؟ میں ایویں کاوڑیا ٻیٹھا ہمی۔ بس تھوڑا جیہاں لحظہ میں کہ ذرا انٹرٹیننگ تھیووں، ذہن جیلے پریشر فیل کرݨ پئے ڳئے۔ بھلا میں ٹک ٹاک کوں چلا کے، ٹک ٹاک کوں سکرول کریندا پیا ہمی، اے بزرگ ہے، ایندی ویڈیو میݙے سامݨے آ ڳئی، تساں ایکوں ݙیکھ گھنو۔ ایکوں ݙٹھے وے؟ اچھا، میں ولا ذہنی طور تے سوچݨ پئے ڳیا، چل یار، اے اپݨی چار دیواری دے اندر کریندا کھڑے، ولا ویڈیو بݨا کے سارے لوکاں کوں ݙکھلیندا کھڑے، ہے وی مرد۔ میݙے ذہن دے وچ کجھ ایسے مرد ہی ہن میݙے وسیب دے، جیڑھے چار چار رناں جو پرنین، چارے کوں ٹک ٹاک they اتے آندے نے۔ او بڑا ٹورے چھورے لائی ودن، بس سارا کجھ ݙکھلیندیاں ݙسیندیاں ودن، انہیں کوں کوئی مطلب پرواہ کائنی۔ بھلا میݙے دماغ دے وچ او بندے ہی ہن جیڑھے روڈیں دے اتے گھوٹے لائی ودن، بھلا رنیں کوں ونڄ کرے اتھے ٻلہا ݙیندن، کرسیاں دے اتے چڑھا کراہیں۔ چلو کوئی بر دے وچ لڳا پیا ہوئے گھوٹا تہاݙا، جتھوں کہیں ویلے کوئی بندہ ٹپدا ہوئے، اتھاں کوئی آندا ہوئے، تہاݙی تاں مجبوری ہے، تہاکوں بݨاوݨا ہی مین روڈ دے اتے وے گھوٹا۔ اتھاں لوگ آون، گھوٹا پیون، ایندا کیا مطلب ہے؟ میݙا وسیب انہیں چیزیں کوں مطلب افورڈ کریندے؟ ڈھیر سارے ایویں ڳالھیں ہن ذہن وچ آندیاں پیاں۔ ولا ہوندے بعد میکوں ہک پیر دی ویڈیو نظر آئی ہے۔ میکوں نہیں علم پیر صاحب کتھوں دے ون۔ تے اے تھوڑی جئی جھلک انہیں دی وی تساں نال ݙیہدے ٻیٹھو۔ اے ہمیشہ ایویں چھوٹیاں چھوٹیاں چھوہریں نال رلا کریں ویڈیو بݨیسی۔ حلیہ جیڑھا ہے او مسلمانیں آلا ہے، پیریں آلا ہے، I D دے اتے پیر صاحب لکھیا کھڑے۔ اچھا، ہوندے بعد ولا ہک ٻی ویڈیو میݙے ہتھیں آ ڳئی ہے۔ او ویڈیو ہے گھوٹ صاحب دا نکاح پڑھدا پیا تے قاضی پیا ہا ایمان مفصل پڑھیندا۔ میں توہین سمجھیندا اوں ویڈیو کوں چلاوݨ تہاݙے سامݨے، کیونکہ او قرآنی الفاظ ہن، اوں بدبخت کوں او الاوݨ ݙا نہ پاندن، او غلط ملط پڑھدا ٻیٹھا۔ میں سمجھدا کہ او بس ݙیکھ گھنو تساں، لیکن ایکوں میں نہیں ݙکھا سڳدا تہاکوں۔ تساں ݙیکھ گھنسو کہیں طرح سوشل میڈیا دے اتے۔ پچھے میں آٹومیٹکلی کول ڈاؤن تھی ڳیا۔ اے سرائیکی رائٹر یا جیڑھے لوگ اے ڈرامہ نگاری کریندن، ساݙے وسیب دے وچ اے ساریاں چیزاں ہن پیاں جیڑھیاں میں اکھیں نال ݙیہدا ٻیٹھاں۔ اگر او عکاسی کر کریں دنیا کوں ݙکھلیندن تے ایندے وچ برا کیا ہے؟ ٹھیک ہے، او جیڑھا کجھ کریندے پن ٹھیک ہے، تساں ساریاں کوں چھٹی ہے دا، جیڑھا کجھ کریندے پیو کرو۔ میں ٹک ٹاک they اتے ہک لائیو ݙیہدا ٻیٹھا، میں بزرگ آیا ٻیٹھا، چٹی ݙاڑھی منہ دے اتے۔ اچھا، او عمر دا تقریباً 65 سال عمر ہوسس۔ او لائیو دے اتے آ ٻہندے میچ دے اتے، میچ ہی او گول گول تے چھوہریں دے نال کھیݙدے۔ ولا چھوہریں اوکوں ݙیندن پنشمنٹ، تے او خراب تھیا پیا ہوندے۔ کل اتفاقاً میں جیلے اوندی لائیو دے اتے ڳیا، اوں لائیو دے اتے ہک بندہ آیا ٻیٹھا تے اوکوں سمجھیندا پیا ہا کہ چاچا، توں بزرگ ہیں، سنت رسول منہ دے اتے وے، توں اپݨی عمر ݙیکھ، تیݙے آخر پتر ہوسن، تیݙے نوہریں ہوسن، تیݙے ݙوہترے پوترے ہوسن، توں میچ لیندا ہی ہیویں ٹک ٹاک دے اتے، آندا ہی ہیویں، تے چھوہریں نال نہ لایا کر، کوئی جوان دے نال میچ تے کھیݙیا کر۔ تیکوں تنگ کیتی پیاں ہوندن، الیندیاں پیاں ہوندن، کینجھے کینجھے الا۔ او ایہو کجھ الیندا ٻیٹھا، ہک ٻیا گیسٹ جیڑھا ہے، او آ ڳئے براڈ دے اتے۔ او پیا آہدے سئیں، او بزرگ کنے پیا پچھدے، اے مولوی صاحب سئیں کتھوں منگوائی ٻیٹھو؟ ہݨ تساں اندازہ کرو، اوئے شریف آدمی آ، اگر او سمجھیندا ٻیٹھے، اوندی ڳالھ غلط کائنی، توں اوندا ہم نوا بݨ، توں طعنہ طور دے اتے اونکوں آہدا پئی، اے سئیں مولوی صاحب کتھوں منگوائی پیو؟ بہرحال، چھٹی ہر کہیں کوں، جیڑھا کوئی جیڑھا کجھ کرے۔ کل ملسوں ولا عید تھی ونڄݨ دے بعد، لیکن میں مبارکباد تہاکوں ݙتی ونڄاں۔ سعودیہ، دبئی والیں دی عید ہی سارے کٹھے ہوئے، ایڈوانس عید مبارک کہیں کوں نہ سے آکھ سڳدے۔ بہرحال، پردیس دی عید ہوندی اوکھی ہے، یقین کرو۔ لیکن ولا یار تہاکوں مبارکباد ہووے۔ تہاݙی سلامتی واسطے دعا گو ہوں، تہاݙے مطلب ذہنی سکون واسطے دعا گو ہوں۔ اللہ تعالیٰ تہاݙی عزت، شان، شرم دی خیر کرے، تساں سارے وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے کل ملسوں کہیں بھی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔